ہاں، توں میرا کوئی۔ توں لے لے۔ تساں جیویں کہ میری بیک سائیڈ تے ݙیہدے پئے وے، ٻہوں استاد مشہور ہن، ٻہوں علاقے اچ روٹیاں پکیندے ودے رہندن۔ تے ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے گھنٹی دے نشان تے نہیں بھلݨا، تاکہ ساݙے آوݨ والیاں ویڈیو تہاکوں ملدیاں رہ ونڄن۔ کاریگر کاک نال۔ کاریگر کاک نال۔ اے ساݙا دوست جیڑھا ٻیٹھے تھیا، اے پکائی کریندے روٹی دی۔ تے اور اے ݙو دوست جیڑھے ٻیٹھن۔ اے تقریباً 12 مݨ تے اُتے ایڑ گیڑ ونڄ بݨنے۔ اچھا، ابھی یا پک ویسی، مسئلہ کائنی، حالی تاں۔ تہاکوں ٻہوں ہی ساݙی اڄ دی ویڈیو پسند آسی۔ ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے گھنٹی دے نشان کوں نہیں بھلݨا، تاکہ ساݙے آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدے رہ ونڄن۔ خرچے دے سر تے نہیں روندی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ادھا پاتیا، گلاساں دے وچ پاتیا، کوئی مشکل نہیں۔ نہیں، نہیں، چاہ میں چلدے تے پلیساں گݙی تے۔ چلدی گݙی تے۔ اے ساݙے دوست روٹی پیکنگ والے ہن۔ ہاں، اے کٹائی والے روٹی۔ اے کٹائی والے دوست ہن ساݙے۔ ݙیکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ استاد جی۔ کمال محبتاں۔ بݨا یار، او جیڑھا چاہ ٻیٹھا پیوݨ والا۔ جگ والے دی بݨا چاہ جیڑھا۔